اصل موٹر سائیکل دی ڳالھ میں کریندا پیاں سر، ریکوری میں پیسے دی ڳالھ نہیں کریندا، میں اصل موٹر سائیکل دی ڳالھ کریندا۔ اے ڳالھ کہندا ریکوری بعد دی ڳالھ ہے، واردات تھئی کیوں ہے؟ مطلب کہیں دی جرات کیویں تھئی ہے کہ شہر دے وچ کلاشن کوف چائی ودن تے صبح 8 وڄے چائی ودن؟ اے تے میکوں اے ݙر پوندا پیا، میں اپݨے پہلے وی ولاگ وچ اے آکھیے کہ بھئی اتنا حالات خراب ہن، لوک تے پہلے رخ نہیں کریندے، جیڑھا چنڳا چوکھا ہووے تھاݨے دا رخ کریندے، سرداریں نال تعلق ہووے تے اسی ڳالھ کریندے ہوندے نال۔ گزارش ہے تساں توں، اے ڈکیتی تھئی کیوں ہے؟ اے واردات تھئی کیوں ہے؟ تھئی کیوں ہے؟ میݙا اے کوسچن ہے۔ نہیں، نہیں، ہݨ تاں اے رواج ہے سر۔ اے ڈکیتی رواج مطلب اے رواج بݨ ڳئے سر۔ کوئی ݙیہاڑ اے جی میکوں کوئی بندہ اے چوٹی تھاݨے دا ݙس ݙیوے جو فلاں ݙیہاڑے ڈکیتی پئی نہیں تھئی۔ کوئی ہک ݙیہاڑ، ہݨ تاں رواج بݨ ڳئے سر۔ کیا بات ہے، کیا امیج ہے یار تہاݙے تھاݨے دا؟ مطلب تساں کھلیاں کچہریاں، اے کیا ہے، کیا مطلب انہاں دا؟ کوئی ایکشن گھدے وے؟ ساݙے علاقے دے وچ تھاݨہ ہے اور اتھاں ہر شہری تے اے تے ٹرینڈ بݨ چکی ہے کہ مطلب ہے کہ ہر ڈیلی دی ڈکیتی، ڈیلی چوری۔ میں ولا آہدا پیاں، میں اپݨے کئی ولاگ وچ آکھیے جتنا وی دکاندار ہن ایں ٹائم اپݨے چوکیدار وی لئی ٻیٹھن پرائیویٹ، اور اوندے باوجود وی میکوں تے ہݨ اے ݙر پوندا پیا سر کہ اے کلاشن کوف جیڑھی ہݨ چائی ودن، اے تے گینگ دی صورت وچ پورے علاقے کوں لٹیسن ہک وار، تساں کیا کریسو؟ مطلب بعد وچ ریکوریاں ݙیسو تساں، خدا نہ خواستہ کہیں دی جان چ لڳی وی نہیں آ۔ ایں ٻال مطلب ہے کہ جیویں اوں رد عمل ݙتے تاں اوں والا پسٹل کڈھ گھدے۔ میں تاں سر والدین کوں اے مشورہ ݙیساں جو جیڑھے اپݨے ٻال تساں تعلیم واسطے پٹھیندے پیو نا، انہاں کوں مراؤ نہ، انہاں کوں نہ پڑھاؤ، مراؤ نہ۔ اگر انہاں کوں پڑھݨ پٹھیسو، انہاں کوں ڈکیت مار چھوڑیسن۔ میݙا ایہو مشورہ ہے انہاں کوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ڈیجیٹل میگزین دے نال عدنان انجم میں مخاطب ہاں۔ بڑے افسوس نال میں ویڈیو بݨیندا پیاں۔ میں اڄ دا واقعہ تہاکوں سݨینداں، بلکہ میݙے نال جنہیں نال واقعہ تھئے او وی ٻیٹھن تھئے، ریاض خان برمانی انہیں بیٹے ہن۔ میں اپݨے پولیس اسٹیشن، چوٹی پولیس اسٹیشن دے اتے تنقید، صرف تنقید برائے اصلاح کرینداں کہ مطلب اتنا حالات خراب تھی ڳئن، اتنا حالات خراب تھی ڳئن کہ او انہیں دی زبانی اے ݙسیسن جیڑھے میݙے نال ایں ٹائم موجود ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ ریاض خان، کیا حال چال ہے؟ الحمدللہ سئیں، اللہ دا کرم، بالکل خیر ہے سئیں۔ تہاݙے بیٹے کنے موٹر سائیکل صبح صبح کھس گھدے نے، اکیڈمی ویندے پن۔ جی۔ تے کیا آکھسو؟ گزارش ہے، میرا چھوٹا بیٹا ہے، میٹرک دا طالب علم ہے۔ اے اڄ سویرے 6:30 وڄے چوٹی زرین اکیڈمی پڑھݨ واسطے آئے۔ اتھاں ہک پیریڈ ایندا مس ہا، ہک استاد آیا نہیں۔ اوندے انتظار اچ چھوہریں صلاح کیتی جو مل جل کے نیو سٹی چاول چھولے بلی کھا گھنوں جب تک استاد سویرے آندن۔ اے مسجد بلال جیڑھی نیو سٹی دے وچ ہے نا سئیں، اتھے ہی آن کے کھڑن۔ ݙو سٹوڈنٹ ایندے نال ٻئے وی ہن، ایندے دوست جیڑھے ہن، اے اتھے کھڑے ہن تے نقاب پوش ترائے بندے آ ڳئے۔ ہک موٹر سائیکل جیڑھا چلائی ودا، اوکوں نقاب کائنا، جیڑھے پچھوں ݙو بندے ٻیٹھے ہن، انہاں کوں نقاب ہا۔ انہیں تلے لتھن، اینکوں آکھیے نے، "موٹر سائیکل دی چابی ݙے۔" ایں آکھیے، "میں چابی نہیں ݙیندا۔" او بلٹ چھکے کلاشن کوف دا۔ کلاشن کوف چاہیے۔ کلاشن کوف دا بلٹ چھکے۔ ݙیکھو، صبح دے 8:30 the time ہے نا سر؟ 7:45 the time. 7:45 the time ہے، چوٹی شہر دے وچ۔ میں پہلے وی اے ویڈیوز کافی دفعہ آ چکا کہ جیڑھا نیو سٹی کالونی ہے، اتھاں ٻہوں واردات تھیندن۔ صبح 8:30 وڄے کلاشن کوف چائی ودن۔ 7:45 وڄے۔ 7:45 وڄے۔ پولیس تھاݨہ نال ہے۔ اے مطلب ہے کہ ہک فرلانگ دا فاصلے تے تھاݨہ ہے سئیں۔ ایں انکار کیتے، ٻیلی میں نہیں ݙیندا۔ او کلاشن کوف دا بلٹ چھکے۔ ہک گولی جیڑھی ہے نا، او ڈٹھی ہے، ایں آپ چاتی ہے میرے بیٹے، جیڑھی ونڄ کے تھاݨے ݙتی سی۔ بلٹ چھک گھدے نے؟ بلٹ چھکے سی، او تاں ہک گولی اوکوں ڈٹھی ہے۔ اللہ ڄاݨدے پہلے او فائر کیتی دا یا جیڑھا کجھ، یا اوہا گولی چا کے تھاݨے، مطلب ہے، منشی محرر تھاݨے کوں ونڄ کے ݙتی ہے۔ اپلیکیشن ݙتی ہے، اوندا موٹر سائیکل گھن ڳئن، ہک موبائل ہئی، او گھن ڳئن۔ ایندے کٹھے جیڑھے ݙو دوست ٻیٹھے ہن، انہیں دے ݙو موبائل ہن، او وی سر گھن ڳئن، انہیں کنے چا ڳئن۔ ہݨ خدا دا کار اے جو مطلب اے چٹا ݙینہہ سی، ولا چوٹی شہر ہے، تھاݨے کنے ہک فرلانگ دا فاصلہ ہے، زیادہ کنے زیادہ ہک فرلانگ دا فاصلہ ہے، بلکہ کم ہوسی، زیادہ نہ ہوسی سئیں۔ تے آئے ݙینہہ روزانہ جیڑھا سر ڈکیتی تھیندی ہے اتھاں، کوئی ݙینہوار اینجھی خالی نہیں جیڑھا ڈکیتی نہ تھئی ہووے۔ ایویں محسوس تھئے ساکوں جیویں کوئی مطلب اے اساں ویران جاہ تے رہندے ہوں، جیلے ساکوں مطلب ساݙا کوئی وارث کوئی نہ ہووے۔ اساں مطلب اے گزارش کریندوں، اے جیڑھے اقتدار دے لوگ ہن یا جیڑھے مطلب اے آفیسران ہن پولیس دے، مہربانی کرن، اساں غریب لوگوں کوں سر تحفظ ݙیون۔ اساں ایویں ہک ٻئے اپݨے آپ کوں لاوارث سمجھدے پئے سے۔ یار، تساں ہک شہری دی اپیل سݨ گھنو۔ میں ڈی پی او کنے وی، جیڑھا ایس ایچ او متعلقہ S H O ہے، D P O, D S P, R P او کنے مخاطب ہاں کہ شہری کوں کیویں تحفظ ݙیسو؟ مطلب، چٹے ݙینہہ کوں تھاݨے دے نال شہر دے وچ رپیٹر، کلاشن کوف چا تے موٹر سائیکل کھسے پئن سٹوڈنٹ کنے، اور ٻہوں سارے لاتعداد اتھاں چوریاں تھیندے پئن۔ سر، ہݨ اے تاں سمجھدے پیوں جو اپݨے ٻالیں کوں سکول وی نہ بھیجوں سئیں۔ سکول ٻالیں کوں پٹھیندوں، اصل والدین تاں انہیں نال نہیں ہوندے، نہ ٻال سکول تے کوئی اسلحہ چا کر آندن سر۔ چھوٹے چھوٹے ٻال ہن۔ چھوٹے ٻال ہن، سمجھ تہاݙے سامݨے میرا ٻال ٻیٹھے سی، ایندی چوکھی عمر ہے سئیں۔ مطلب، ایں کوں جو کوئی کلاشن کوف نال کہیں کھسݨ چاہے، اے غریب کیویں انہاں کوں جیڑھا نہ روک سڳدے۔ بہرحال، گزارش ساݙی اے ہے، صاحب اقتدار کنے مہربانی کرن سر، اساں کوں ہݨ تساں ݙیکھو نا، جیڑھے حالات ہݨ بݨ ڳئے نا، اے ہݨ دیہات، ٻاہر ٻاہر شہر کنے لوکیں کنے کھسیندے پئن۔ کجھ ݙیہاڑے دے بعد میکوں تاں اے لڳدے جو مارکیٹ اچ زبردستی آن کے لوکیں کنے، تاجریں کنے سامان جیڑھا نا کھس گھنسن۔ پولیس اسٹیشن ہے، پولیس والے کیا کریندے پئن؟ کوئی مطلب ہے کہ انہاں دی کارکردگی کائنی؟ سر، پولیس والے دی صورت حال ہے جو اگر کوئی موٹر سائیکل کہیں دا کھسے نا، پولیس والے کہیں بندے اتے پا کے اوں کنے ریکوری گھن۔ سر، کھسیندے کیویں پئن؟ واردات کیوں تھیندی پئی؟ چلو، رات the time آکھوں کہ بھئی اڄ کل جیڑھے حالات خراب، پولیس کنٹرول نہیں کر سڳدی۔ صبح 8:30 وڄے یار موٹر سائیکل کھس گھنن شہر وچوں۔ ساݙی مطلب ہے کہ پچھے تھاݨہ پٹو اتھوں۔ ٹھیک ہے، جیڑھا کجھ تھیندے ایسے۔ سر، اساں کوں سب کنے زیادہ ڳالھ دا افسوس ہے، اپݨے ٻال ہݨ اساں نہیں بھیج سڳدے اکیڈمی پڑھݨ واسطے سر۔ خدا نہ خواستہ ٻال ہن، اگر بھڑ پوندے تاں لڳ پوندی۔ بالکل، ݙیکھو نا، جیلے میرے پتر انکار کیتے، میں چابی نہیں ݙیندا، اوکوں مار وی سڳدے ہن سر۔ کلاشنکوف تاں اوندے نال ہئی، مطلب ہک کلاشنکوف دا اے ثبوت ہے جو اوندی گولی جیڑھی ڈٹھی ہے، او اساں تھاݨے ونڄ کے ݙتی سے سائیں۔ صحیح۔ اچھا، میرے نال انہاں دے بیٹے وی موجود ہن، انہاں کنے پچھدے ہیں کہ اتھاں کیا کیا تھئے۔ صبح کتنے وڄے ڳیو؟ صبح 8 وڄے ڳیوں۔ صبح 8 وڄے ڳیو، کیا تھئے؟ سارے ݙساؤ تساں سٹوری۔ اساں جیڑھے اتھائیں ٻیٹھے ہاسے، ایویں ترے بندے ہن، اساں تلے زمین تے ٻیٹھے ہاسے۔ ترے بندے ٹپن، ولا واپسی جے ویلے نا، ڈرائیور کوں بلاٹا کائنا، جیڑھے پچھے ٻیٹھے ہن، او بلاٹا ماری ٻیٹھے ہن۔ ولا کلاشنکوف سدھا کیتے نے، میں چابی نہیں ݙیندا۔ ولا سوچدے پستول مریندے پئن، ولا چابی میں کھس۔ پسٹل ہی ہا پیا انہیں کنے؟ پسٹل ہی ہا پیا۔ کتنے بندے ہن ٹوٹل؟ ترے ڄݨے ہن۔ نقاب پوش ہن؟ جی، ݙو نقاب پوش ہن، ہک بغیر نقاب پوش ہن۔ کیڑھی جگہ کیڑھی ایگزیکٹ؟ اے اپݨا اے مسجد نہیں، نیو سٹی ہے۔ New city. جی ہاں۔ میں نیو سٹی دا کافی دفعہ میں آکھ چکا، لوگ، نویں سوسائٹی ہوندے نا سی، لوگ اتھاں گھر گھندے، زمین گھندے، ہیں وجہ کنے گھندے کہ اتھاں سیکیورٹی ہوندی ہے، اتھاں تحفظات ہوندن، لوگ پیسہ انویسٹ کریندے۔ اے واحد ساݙی سوسائٹی ہے جتھاں آئے روز ݙینہہ دا، صبح، ہݨ تے صبح the time تھی ڳئی ہے، رات دا تو کوئی بندہ سوچ نہیں سڳدا اتھاں ونڄے۔ میں سر اس سوسائٹی دا مالک سردار محمود قادر خان لغاری ہن نا، انہاں کوں میں میسج وی کیتے، بلکہ میں انہاں کوں فون کیتے، انہاں دا فون بند ہا، میں انہاں کوں میسج کیتے، میں کہ مہربانی کرو سر، ݙینہہ کوں جیڑھے ڈکیتیاں تھی ونڄن، کم از کم ایں تاں تساں اپݨے گھر دا تحفظ تاں کرو۔ ولا میں سردار علی لغاری، علی خان لغاری، جیڑھا سردار منصور خان دا پتر ہے، انہاں کوں میں میسج کیتے، بلکہ انہاں نال میری فون تے ڳالھ تھئی ہے، انہاں آکھیا میں ایس ایچ او نال ڳالھ کریندا۔ ولا ایندے علاوہ رانا اکرم صاحب ہن جیڑھے ایس ایچ او نال ڳالھ کرݨ یا محمود قادر ڳالھ، کہیں نال وی ڳالھ کرݨ، ہک ڈکیتی تے تھی ڳئی ہے نا۔ جی۔ او پچھے جݙݨ ولے ودی، کہیں کنے ریکوری کرن، جیڑھا کجھ ہی، خدا نہ خواستہ نقصان تھی ونڄے۔ جی، اللہ معاف کرے۔ میکوں تاں ویسے نہیں لڳدا سر، اے جیڑھے پولیس دا جیڑھا رویہ ہے نا ایں ویلے، اے کئی ریکوری تھیوݨ دی ساکوں ویسے کوئی امید کائنی سر انہیں کنے۔ جو کوئی موٹر سائیکل ریکوری، موٹر سائیکل دی ڳالھ میں کریندا پیا سر۔ ریکوری میں پیسے دی ڳالھ نہیں کریندا، میں اصل موٹر سائیکل دی ڳالھ کریندا۔ اے ڳالھ کہندا، ریکوری بعد دی ڳالھ ہے۔ واردات تھئی کیوں ہے؟ مطلب کہیں دی جرات کیویں تھئی ہے کہ شہر دے وچ کلاشنکوف چائی ودن تے صبح 8 وڄے چائی ودن؟ اے تے میکوں اے ݙر پوندا پیا، میں اپݨے پہلے وی ولاگ وچ اے آکھے کہ بھئی اتنا حالات خراب ہن، لوگ تے پہلے رخ نہیں کریندے، جیڑھا چنڳا چوکھا ہووے تھاݨے دا رخ کریندے، سرداریں نال تعلق ہووے تے اسی ڳالھ کریندے ہوندے نال۔ گزارش ہے تساں توں، اے ڈکیتی تھئی کیوں ہے؟ اے واردات تھئی کیوں ہے؟ تھئی کیوں ہے؟ میرا اے کوسچن ہے۔ نہیں، نہیں، ہݨ تے اے رواج ہے سر۔ اے ڈکیتی رواج مطلب اے رواج بݨ ڳئے سر۔ کوئی ݙیہاڑ اے جی میکوں کوئی بندہ اے چوٹی تھاݨے دا ݙس ݙیوے جو فلاں ݙیہاڑے ڈکیتی وی نہیں تھئی۔ کوئی ہک ݙینہہ، ہݨ تے رواج بݨ ڳئے سر۔ کیا بات ہے، کیا امیج ہے یار تہاݙے تھاݨے دا۔ مطلب تساں کھلیاں کچہریاں، اے کیا ہے، کیا مطلب انہاں دا؟ کوئی ایکشن گھدے وے؟ ساݙے علاقے دے وچ تھاݨہ ہے اور اتھاں ہر شہری، ہر شہری دے، اے تے ٹرینڈ بݨ چکی ہے کہ مطلب ہے کہ ہر ڈیلی دی ڈکیتی، ڈیلی چوری۔ میں ولا آہدا پیا، میں اپݨے کئی ولاگ وچ آکھی، جتنا وی دکاندار ہن، ایں ٹائم اپݨے چوکیدار وی لئی ٻیٹھن پرائیویٹ، اور اوندے باوجود وی میکوں تے ہݨ اے ݙر پوندا پیا سر کہ اے کلاشنکوف جیڑھی ہݨ چائی ودن، اے تے گینگ دی صورت پورے علاقے کوں لٹیسن ہک ݙینہہ، تساں کیا کریسو؟ مطلب بعد وچ ریکوریاں ݙیسو تساں، خدا نہ خواستہ کہیں دی جان چ لڳی ویندی ہے۔ ایں ٻال مطلب ہے کہ جیویں اوں رد عمل ݙتے، توں ولا پسٹل کڈھ گھدے۔ ایسے ݙیکھو نا، گزارش ہے، اگر کوئی آکھے نا کلاشنکوف نہ ہئی انہیں کنے، کلاشنکوف دی گولی جیڑھی اتھاں ڈٹھی ہے، او چا کراہیں اساں تھاݨے ݙتی سے ونڄ، ثبوت دے طور تے انہیں کوں اساں تھاݨے ونڄ ݙتی بھئی ݙیکھو اے کلاشنکوف چا تے ݙینہہ کوں بندے ودن لوگیں کوں لٹیندے۔ ہݨ پچھلے ݙینہہ تہاکوں پتہ ہے تھاݨہ درخواست جمال خان دا سر۔ جی، بالکل۔ ناڑی موڑ دے اتے چٹے ݙینہہ کوں آن کے مارکیٹ وچ بندے کوں مارے نے، کٹے نے، ڈکیتی کیتی نے، انہاں 10 لکھ روپیہ رقم ڈکیتی کر کے چا ڳئے۔ کیا رد عمل تھیا سر اوندا؟ کوئی رد عمل کائنی۔ اسیں وڑے سمجھو سارا موٹر سائیکل ڳئے، ایندا رد عمل ٻیا کوئی کائنی۔ پولیس والے کہیں کوں پکڑ کے چار پیسے کما کے اوکوں چھوڑ ݙیسن۔ بالکل ایویں سی ناڑی فارم والا تے جیڑھے لوگ اوں کیس which ہتھ پاتی کھڑن، او تے انہاں کوں دھمکیاں ݙیندے کھڑن، تساں پچھوں تھی ونڄو۔ جی، جی۔ مطلب ہے کہ جیڑھے تھوڑے جئیں سورسز والے ہن، جیڑھے ایندے کیس which ہتھ پاتی کھڑن، ہݨ تے انہاں کوں خطرات ہن۔ اظہر خامدانی جیڑھا نا، ایندی ویڈیو لائی ہے، جی، جی۔ اوکوں ولا ہوں the message آیا، فون کیتا سی اوکوں، جو اوکوں مندے ڳالھیں کڈھن سی، جو توں میکوں اپݨا ایڈریس پتہ ݙے، میں آ کراہیں ولا تیکوں ݙیکھساں جو توں کیڑھے حساب نال جیڑھا ویڈیو لیندی۔ ہݨ اندازہ لاؤ سر، تساں کیا بات ہے۔ خوف ہݨ عوام کوں ہے۔ عوام کوں خوف ہے، ڈکیتیں کوں کوئی خوف کائنی سر۔ کیا بات ہے۔ اچھا، کیا ہے، ڈکیتیں کوں کوئی خوف کونی؟ اے مطلب ہے کہ پوری روٹین ہی بݨ ڳئی یا سر ایس ایچ او نااہل ہے؟ سر، کرپشن۔ نہیں، کرپشن، ݙیکھو۔ کرپشن۔ اساں، ݙیکھو نا۔ مطلب ہے کہ جیڑھا پکڑی، ݙیکھو نا، اتھاں ہک بندہ کلاشنکوف چائی ودے یار، شہر دے وچ کلاشنکوف چائی ودے، ہک پسٹل ہوندے، بندہ لکائی ودا ہوندے۔ میں اے آہدا پیاں کہ اے تھاݨے وچ پولیس والے کیا کریندے پئن؟ اے ایس ایچ او نااہل ہے، اے کیا وجہ ہے؟ سر، پہلے تھاݨے ویندے ہاسے نا اساں، اتھاں ہک تختی لکھی کھڑی ہوندی ہے جو بھئی پولیس جیلے جاڳدی ہے، جرائم سم ویندن۔ ہݨ ساکوں محسوس تھئے پولیس سم ڳئی ہے، عوام کوں جاڳݨا پوسی سر۔ ایویں نا سئیں؟ بالکل، عوام اگر تکڑی تھیسی ٹھیک ہے، ورنہ ساکوں پولیس کنے کوئی تحفظ۔ مطلب ہے کہ ہݨ ہر بندہ اپݨا پسٹل، اپݨا احتیاط کیتی ودا۔ بالکل سر۔ ول وی اے ٻیا ݙساں تہاکوں، اگر اساں اپݨے تحفظ واسطے کوئی اسلحہ رکھسوں نا سر، جی، جی۔ اے پولیس والے ساکوں ڈھکیسن تے۔ بس انہاں دا چلدے نا سئیں؟ ہاں، ہاں، او مظلوم شہریاں دے بس انہاں دا چلدے سر۔ ہݨ اے کھڑن، اے پٹرولنگ پولیس والے کھڑن سئیں، یا اے ودن اپݨا باقی جیڑھے حیدر اسکواڈ آہدن، پتہ نہیں کیا آہدن سر۔ اے کھڑن، کوئی شریف آدمی آیا، اونکوں روکیا، اونکوں 200، 400، 500 روپے رقم گھدا، اپݨی ݙینہوار کھڑی کیتی، واپس لڳے ڳئے واپس۔ کیا بات ہے یار۔ اچھا چلو اڳوں پچھدے ہیں۔ اچھا تساں کنے اتھاں پسٹل کڈھ گھدے نے؟ پسٹل کڈھے نے، ولا وچ سوچے مراں، پر میں چابی نہ ݙیاں پیا میں، ایں وجہ کنوں۔ کتنا بندے آ؟ ٻیا کوئی بندے ہن، رش آ اتھاں؟ نہ، نہ، چار ڄݨے ٻیٹھے سے، ٻیا کوئی کائنا اتھاں۔ اچھا۔ جی، سارے موبائل ہی کھسے نے، سارے ترے موبائل کھس ڳئے۔ مارکیٹ اچ ہن پئے، ترے موبائل وی کھسے نے؟ جی، ترے موبائل ہی کھس ڳئے۔ مارکیٹ والے ݙیہدے کن لڳے۔ اچھا، کون ہن؟ مطلب کہ شکل کنے کیویں لڳدے ہن؟ نوجوان چھوہر ہن، مطلب کہ وݙی عمر دے ہن، کیویں ہن؟ نوجوان ہن، چھوہر ہن۔ کیڑھے موٹر سائیکل تے ہن؟ 125 تے ہن۔ ہک موٹر سائیکل تے؟ جی، انہاں ہک موٹر سائیکل۔ تساں چار بندے آوے؟ جی، چار موٹر، سارے ݙو موٹر سائیکل، ہک پراݨا او کائنی کھسیا، نواں کھسی ڳئے، 23 ماڈل آ۔ اچھا، کتنے اسٹوڈنٹ وے؟ اساں 10ویں دے۔ میٹرک دا اسٹوڈنٹ ہے یار، میݙے چھوٹے بھائی وی چھکی ودے رہ ویندن، لوگیں مطلب شہر چھکی ودے رہ ویندن، کیا کرن ہݨ؟ مطلب کہ کوئی جواب تے ݙیو، کیا کرن؟ گھر ٻہہ ونڄن، ٻاہروں نہ نکلن، یا مطلب کہ اگر کوئی ٻاہر آون تے وی نال کلاشن کوف یا پسٹل چائی آون؟ ایسے ہی؟ میں تاں سر والدین کوں اے مشورہ ݙیساں جو جیڑھے اپݨے ٻال تساں تعلیم واسطے پٹھیندے پیو نا، انہاں کوں مراؤ نہ، انہاں کوں نہ پڑھاؤ، مراؤ نہ۔ اگر انہاں کوں پڑھݨ پٹھیسو، انہاں کوں ڈکیٹ مار چھوڑیسن۔ میݙا ایہو مشورہ ہے انہاں کوں۔ ایویں نا؟ جی ہاں، بالکل۔ اے پولیس والے، میں کیکوں ونڄوں شکایت لاؤں کہ یار اے چیز، میں ڈی پی او کوں وی اے درخواست کیتی ہے، ہر روز دے ساݙے مطلب ہے کہ ویڈیوز آندے پوندن، ہر روز دے انہیں کنے جیڑھا نا خبراں ویندے پوندن سئیں، لیکن کوئی ایکشن کائنی۔ کیا مطلب ہے کہ صرف ہݨ ایہو کم کرسن کہ جیڑھے ایں ٹائم حکومت اچ ہن یا جیڑھے اقتدار اچ ہن، ہݨ اے دے کم تھیسن بس؟ مطلب کہ عام لوگوں کوں پکڑیا سئیں جیڑھے احتجاج کریندن یا جیڑھے عام شہری ہن، ڈکیتیں کیوں نہیں پکڑیندے یار؟ ساݙی چوٹی کتنا ہے سی، کتنا ہوسی چوٹی؟ قصبہ ہے چھوٹا سر۔ چھوٹا جی قصبہ ہے، چھوٹا جی قصبہ۔ او سیفٹی نہیں تھی سڳدا، اوندی سیف نہیں کر سڳدے تساں۔ اساں سردار اویس خان کوں، سردار احمد خان لغاری کوں گزارش کریسوں، تہاݙا ہک گھر ہے، تساں مہربانی کرو ایندا تحفظ کرو، ورنہ اساں غریب کیݙے ونڄوں تو دھانا۔ ہک ڳالھ ݙساؤ سئیں، میکوں ہک ڳالھ ݙساؤ، علاقے دے وچ چوری تھی ویندی، ڈکیتی تھی ویندی، یا اے جیڑھی واردات تھی ویندی، ایندا ذمہ وار کون ہے؟ گزارش ہے، ہن تاں صاحب اقتدار جیڑھے لوگ ہن سئیں۔ صاحب اقتدار ہن؟ بالکل، صاحب اقتدار۔ مطلب کہ ایں ڈکیتی وچ، ایں واردات وچ جیڑھے ایں ٹائم اقتدار وچ ہن، اویس لغاری، محمد خان لغاری، احمد خان لغاری، جیڑھے وی ہن، پولیس سمیت، او وچ۔ گزارش ہے، سردار احمد خان یا سردار اویس خان کہیں کوں اے نہیں آہدے تساں ڈکیتی ونڄ کرو۔ ڈکیتی نہ کرو، پولیس دے اُتے تے آکھ سڳدے۔ میری یار سݨو نا، پولیس کوئی کہیں صورت جیڑھا نا، او اے نہیں آہدے جو تساں لوگیں دی جیڑھا نا بھلائی واسطے نہ سوچو، لیکن اساں ہݨ خان کوں گزارش ایہا کروں جو مہربانی کرن، لوگیں دا تحفظ کرن، ورنہ لوگ کیݙے ونڄن؟ تہاݙے سوا ٻیا کیندا آسرا کرن؟ سردار تاں تساں، گھر ہی تہاݙے، ٻیا کیݙے ونڄوں اساں؟ یا اڄ دے بعد ساکوں اے مشورہ ݙیو، اپݨے ٻالاں کوں سکول وی نہ بھیجو۔ بس ایہا میری گزارش ہے سرداریں کنے وی، صاحب اقتدار لوگیں کنے، پولیس دے افسریں کنے وی میری ایہا گزارش ہے۔ تساں شکایت سݨ گھدی وے، اساں کیندے کنے التجا کروں، کیندے کنے ونڄوں؟ سردار کنے ونڄوں، صاحب اقتدار ہن جیڑھے انہیں کنے ونڄوں، ڈی ایس پی کنے ونڄوں، ڈی پی او کنے ونڄوں، آر پی او کنے ونڄوں، ونڄوں کتھاں؟ کیا ریکوری واسطے ونڄوں کہ چوری ٹھیک ہے، ٹھیک، ساکوں ہݨ ریکوری ݙیو، نقصان تھی ونڄے تے ولا؟ مطلب کہ آوݨ والا وقت میکوں اتنا ݙریندا کھڑے، اتنا ݙریندا کھڑے۔ میں ولا ولا ولاگ اچ اپݨے آکھیے کہ آوݨ والا وقت میں اینجھا وی ݙٹھے، میں اسلام آباد اچ میں ٻہوں سارے ݙٹھے، جتھاں عین کلاشن کوف چا تے پوری پوری مارکیٹ کوں لٹے نے، پورے پورے تاجریں کوں لٹے نے، ولا کوئی ریکوری نہیں تھئی۔ کیڑھی ریکوری کریسو تساں؟ اتھاں پوری مارکیٹ ہے، اچھے اچھے تاجر ٻیٹھے ہن، کیا سیفٹی ہے انہیں کنے؟ مطلب کہ ہک شہر دے وچ کلاشن کوف چا تے اگر توں موٹر سائیکل کھس گھندے گن پوائنٹ دے اُتے، تے کل کوں تے پوری شہر کوں لٹیسن۔ ایں کنے پہلے سر میں تاں گزارش کراں، میری اپݨی برادری دا 4 مہینے قتل تھئے، 4 مہینے پہلے، جیندے وچ ایں ویلے تک 4 مہینے گزر ونڄݨ دے بعد 1% وی کوئی رسپانس نہیں آیا اوندا۔ او جیڑھا ایئرپورٹ روڈ تے تھئے، ایئرپورٹ روڈ تے تھئے۔ انہیں 4 مہینے اندر 1% وی کوئی رسپانس اوندا کائنی، او غریب آدمی دا قتل جیڑھا ایویں ضائع تھی۔ میں ایندا شکوہ کیتی ویسا سی، جیڑھے ویلے کھلی کچہری تھیندی پئی ہئی، ہک بندہ آئے روندے ہوئے آکھیس، ڈی پی او صاحب، اے ساݙا کیس the کیا کیتے وے؟ ڈی پی او صاحب انہیں تلے منہ کر تے کہ میں ݙیہدا پیا کیس۔ مطلب ہے کہ اے کوئی جواب ہے؟ میں ݙیہدا پیا کیس۔ ایں طریقے اگر کھلی کچہری لاوݨی تے نہ لاؤ آ پچھے۔ مطلب میں ݙیہدا پیا کیس، بھئی ایس ایچ او کنے پچھ تیں کیا کیتے، اوندے سامݨے پچھ۔ اچھا، بھلا ایندے بعد، اوندے قتل دے بعد اوں گھر دا ہک بندے دا موٹر سائیکل کھسے سر، چوری تھئے۔ اڄ کن تقریباً 1 مہینہ پہلے۔ 1 روپیہ، مطلب، اے ذرا بھر وی اوندا کوئی انکشاف کوئی نہیں۔ اڄ ہݨ میں تو، مطلب، اساں ہک گھر دے بندے سے، میری برادری ہووی۔ اڄ ولا میرا، حالانکہ میں آپ جیڑھا نا، ٹرݨ پھرݨ والا بندہ ہیمی، دوستاں کوں ملݨ والا ہیمی، تھاݨے کچہری ونڄݨ والا ہیمی، غریب دا پتہ نہیں کیا تھیسی سر۔ غریب دا کیا تھیسی، بالکل، جنہیں دا کوئی وی کائنی۔ میں تو پہلے عرض کیتا سی، او ویندا نہیں، بندہ ویندا نہیں۔ اے میکوں تو اتنی شکایت آندن کہ ڈائریکٹ پولیس والے پیسے آہدن کہ اتنا پیسے گھنسوں۔ عجیب ڳالھ ہے۔ اچھا، تہاکوں ہݨ کیا مطلب ہے کہ کیا لڳدے کہ کیا تھیسی ہݨ اڳوں؟ تساں ایف I R کرائی وے؟ ایف I R اساں کرویندے پیوں سئیں، لیکن امیداں ہن کوئی؟ مشکل، کوئی امید کوئی نہیں سر۔ مطلب نقصان تھی ڳئے؟ نقصان تھی ڳئے بس، کوئی امید اے ہݨ اللہ دا شکر کرو کہ بھئی جان بچ جان بچ ڳئی بس۔ شکر ایہو کروں جو میرے بیٹے دی جان بچ ڳئی ہے سئیں۔ بس اللہ دا مہربانی یا سمجھدوں، لیکن ٻئی کوئی امید نہیں کائنی جو کہیں قسم دی کوئی اساݙے نال جیڑھا کوئی مدد کرن یا بھلائی کرن۔ کیا بات ہے۔ چلو جی، ساری جیڑھی شکایات ہن، اساں اظہار کیتے نے اپݨے، جنہیں نال زیادتی تھئی ہے، جنہیں نال واردات تھئی ہے، او انہیں وی اپݨے التجا کیتی ہے کہ یار، ایندے تے توجہ کرو، اپݨے جیڑھے مقامی سردار ہن، جیڑھے صاحب اقتدار ہن یا پولیس ڈپارٹمنٹ ہے، جیڑھا وی ہے، تے انہیں کوں ساݙی ریکویسٹ ہے کہ یار، سیفٹی کرو ساݙی، مہربانی کرو کہ مطلب ہے کہ اڄ ہک اے کھلے عام اتنا کجھ تھی ڳیا کہ رائفل چا تے، اے کلاشنکوف چا تے اے کجھ تھیندا پئے۔ تے میں گزارش کرنا، ولا گزارش کرنا اپݨے ایس ایچ او کنے کہ یار مہربانی کرو کہ ساݙے شہر کوں، ساݙے چوٹی زرین جیڑھا قصبہ ہے، ایکوں سیفٹی ݙیو۔ باقی میں امید کرینداں کہ میکوں اچھا رسپانس ملسی۔ اپݨے ہوسٹ عدنان جم کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔